Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين. Masya Allah, Masya Allah. إنا أنزلناه قرآنا عربيا. Masya Allah. قرآنا عربيا لعلكم تعقلون. Masya Allah, Masya Allah. आप हजरात भी सुभान अल्लाह माशा अल्लाह अल्हम्दुलिल्लाह कहते रहें. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن. سبحان الله, Masya Allah. Masya Allah. وإن كنت من قبله لمن الغافلين. Masya Allah. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا. سبحان الله, Masya Allah. Allahu Akbar. إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر. Masya Allah. Masya Allah. والشمس والقمر
شاء الله سبحان الله الله أكبر. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. سبحان الله حياك الله ما شاء الله. إن الشيطان للإنسان عدو مبين. ما شاء الله. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك ما شاء الله ما شاء الله. अच्छा अच्छा ما شاء الله. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. إن الشيطان للإنسان عدو مبين. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا. إن الشيطان للإنسان ما شاء الله سبحان الله حياك الله بارك الله. إن الشيطان للإنسان عدو مبين. سبحان الله سبحان الله. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته ما شاء الله ما شاء الله. ويتم نعمته
نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك. الله ما شاء الله سبحان الله. كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق. ما شاء الله. ما شاء الله. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. ما شاء الله ما شاء الله. الله أكبر. سبحان الله. سبحان الله. سبحان الله. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته سبحان الله. ويتم نعمته عليك وعلى آل يعقوب. وعلى آل يعقوب كما أتمها على أبويك. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب. سبحان الله سبحان الله. ما شاء الله. بارك الله في عمرك. أحسن. ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك. ما شاء الله ما شاء الله.
على أبويك من قبل إبراهيم وإسحاق. إن شاء الله. ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق. سبحان الله سبحان الله ما شاء الله. إن ربك عليم حكيم. إن ربك عليم حكيم. صدق الله العظيم. سبحان